تمل جادی دے ادی 70 مل کے مالیاں نے حیدر قرار میرے نام نہ پڑھنا باب الحوائج شان شاہ خرسا چند تو کمرا سہارا تا چن امام میں زبان حجت خدا مولا رضا تو نوکری پنی کوئی نہیں بندہ سر چاوے زیر بدار کرے 70 میں پڑھی ہے ادی 70 میں ہور پڑھ دی ادی 70 مالیاں نے حیدر قرار میرے نام پڑھ سے میں بھی ادا حقدار حسنین دے باندے دا ایمان تو خالی نہیں ہوتا تعریف امیر دی کرن والا ہر بندہ خالی نہیں ہوتا توقیر علی دے دشمن دا کدی رتبہ عبادت گزار ہے یا وہ دیکھا بات ہے وہ دیکھا ہی کہنے
بہت نے کہ وہ کیا کہنے وہ کیا بات ہے وہ کیا کہنا یہ سارے لفظ ہوتے ہیں. اور میں دسانا چاہنا اللہ تعالیٰ نے یہ لفظ کہنے واسطے استعمال کیے بھائی تیرے کیا کہنے. توجہ دا سارے بابا بولو یا نہ بولو میں راضی ہاں, لیکن نوکر کے لفظ نال جڑا بندہ چل سی لطف واسی توجہ دا سارے بابا ساری چوک زیر بدار کرو اے لفظ اللہ نے کہنے واسطے استعمال کیے بھائی تیرے کیا کہنے. اجازت ہوئے مکھن والے گرد نال پورے ملک دا مجمع اجازت ہے جناب نو قصیدہ سناواں. اے رسالت کہنے کے محمد کے نکاح کھا
تو قصیدہ سناؤں بابا جی میں قصیدہ پڑھن لگا دی توجہ دا طالبہ اے 14 قصیدے دے برابر اے ایک قصیدہ جڑا میں جناب نو سناؤں لگا لیکن توجہ دا طالبہ سچ چویں تے اللہ کرے حلال دی مہاری نو ہن میں دعوے دیندا پیا تے ویکھنا چاہنا تو سب کے رنگ نال سن کر دیو اجازت ہے جناب قصیدہ سناؤں بابا جی Oh
ہاتھ مکھنا جی میرے چکنی رب کو میری Beat it!
ਜੀ ਨੌਕਰੀ ਹੋ ਸੀ ਮੈਂ ਪਿਛਲੇ ਕਦੇ ਕਮਰੇ ਵਾਲੇ ਨੂੰ ਨੌਕਰੀ ਦੇ ਸੱਚ ਮੈਂ ਪਹਿਲਾਂ ਰੱਬ ਨੂੰ ਮਿਲੀ ਨਹੀਂ ਆ ਮਿਲੇ Yeah.
ممبر دی رب دی قسم ترتی محمل چلی دی دی کل مار کے دے سجاد میں نہ بچڑا دسا اے بندہ کی رہے حال یا پھپھی اما اے بندہ دے پیدل ہو یا نہ پیدل تے نام لی دی دی نہ سوئے محمل دعا تھا نال ماتم کی دے ویکھیا دے سجاد کہ تو در صاف اے بدمعاش دی بیچ میں شام دے حال سنا
شہید آزم کی قبر دکھا پہ آپ کو شہر دیا گرو